در برابر این فعالیت منطقه‌های آزاد اقتصادی وابسته به جلب سرمایه و تشکیل انفراساختار باید تقویت داده شود. سروری دولت پیشوای ملت محترم امامعلی رحمان همیشه تاکید می‌نمایند که برای رشد اقتصادیات کشور و مهیا کردن شرایط خوب زندگی برای ساکنان مملکت تشکیل کارخانه‌های خرد و بزرگ صنعتی و جلب سرمایه داخلی و خارجی موافق مقصد است. تاجیکستان امروز همچون کشوری دارای امکانیت‌های وسیع سرمایه‌گذاری معرفی می‌شود. ذخیره‌های طبیعی، اقتدار بلند انرژتیکی و موقع مساعد جغرافی برای رشد اقتصادی زمینه استوار فراهم می‌آورند. دولت برای صاحبکاران و سرمایه‌گذاران محیط مساعد حقوقی و اقتصادی را تامین نموده سیاست باز و شفاف را پیش می‌برند. دستگیری‌های دولتی حفظ منفعت‌های سرمایه‌گذاری و رشد انفراساختار امکانیت می‌دهند که لایحه‌ها با اعتماد عملی گردند. سالی گذشته برنامه میانه مهلت رشد کشور برای سالهای 2026-2030 همچون مرحله نهایی استراتژی ملی رشد برای دوره تا سال 2030 قبول گردید. خوشبختانه در ولایت ما نیز این برنامه پای عمل قرار داشته در شهر و نواحی ولایت خاصه در منطقه‌های آزاد اقتصادی دنغره، کلاب و پنج کارخانه‌های گوناگون استحصالی به قید گرفته شده اکثر آنها به فعالیت آغاز بخشیدند. نقش سرمایه‌گذاری‌ها مخصوصا سرمایه‌گذاری‌های مستقیم با اقتصادیات جمهوری تاجیکستان نهایت زیاد است، چون که هر گونه لایحه‌هایی که سرمایه گذاری کرده میشوند پیش از همه باید از جهت اقتصادی بهاگذاری کرده شوند و منفعت آنها معین کرده شود و جلب سرمایه خارجی و وطنی در رشد اقتصادیات جمهوری تاجیکستان از همین لحاظ بسیار هم مهم ارزیابی می‌گردد. منطقه آزاد اقتصادی دنغره از فعالترین در ولایت خطان محسوب یافته 45 سوبیکت به قید گرفته شده است که از این 14 سوبیکت فعالیت استحصالیشان را آغاز کرده در 31 سوبیکت دیگر کارهای ساختمانی و حجتگذاری جریان دارد. منطقه آزاد اقتصادی دنغره این هوسمندگردانی صاحبکاران رشد اقتدار اقتصادی کشور از جمله با راه جلب سرمایه‌گذاری وطنی و خارجی، جاری نمودن اصول‌های معاصر اداره‌کنی و منیجمنت، تامین اشتراک ثمرناک اقتصادی منطقه و مملکت، رشد بخشیدن همکاری تجارتی و اقتصادی با کشورهای خارج، افزون نمودن اقتدار صادراتی جمهوری، ترقی دادن شهرسازی اطراف منطقه‌های آزاد، تشکیل نمودن انفراساختار معاصر مهندسی و نقلیاتی، تلکمونیکاسیونی، استحصالی و اجتماعی میباشد. منطقه آزاد پنج، منطقه آزاد دنغره، منطقه آزاد در شهر کلوب در ولایت خدلان فعالیت می‌نمایند و همه سندهای معیاری و حقوقی آماده گردیده‌اند و فعالیت می‌کنند و امتیازهای بسیار خوب داده شده است. از آن جمله جهتی برای رشد صاحبکاری استحصالی، تجهیزات‌های تکنیکی که از خارجه وارد کرده می‌شوند همچون سرمایه‌گذاری خارجه، همین تجهیزات‌ها از باج‌های گمرکی آزاد کرده می‌شوند و بعض دیگر امتیازهای اندازی داده می‌شود و این باعث آن می‌شود که همین ساحه صنعت از آن جمله کارخانه‌های استحصالی رشد یابند و در رشد عمومی اقتصادیات ولایت و جمهوری نقش معین خود را داشته باشند. امروزها در منطقه آزاد اقتصادی دنغره در جمعیت دارای مسئولیتش محدود غیرصنعت استحصال 17 نامگوی محصولات رنگ‌ها و موادهای آرایشی یا خود اندامه‌های دکوراتیوی براه مانده شده با سرمایه‌گذاری صاحبکاران وطنی فعالیت دارد. از جمله 4 نمود رنگ امولسیونی، 3 نمود رنگ سینتتیکی، 4 نمود تهرنگ، 6 نمود اندامه آرایشی، ذره‌چه‌های مرمری و برای احتیاجات خود ستیل‌های پلاستیکی و قوطی‌های آهنین استحصال می‌نماید. عین زمان در کارخانه زیاده از 20 نفر به کار تامین بوده محصولات استحصال گردیده پورا به بازارهای داخلی انتقال داده می‌شوند. با امکانات مساعد و امتیازهایی که در منطقه آزاد اقتصادی دنغره فراهم آورده شده است، فعالیت خود را ثمرناک ادامه داده اقتدار استحصالی کارخانه را در سال آینده باز هم زیاد کرده جایهای نوی کاری را تشکیل می‌نمایند. در جمهوری 83 لایحه دولتی سرمایه‌گذاری با مبلغ عمومی 5.8 میلیارد دلار آمریکایی مورد تطبیق قرار گرفتند. از حساب لایحه‌های دولتی سرمایه‌گذاری 3.3 میلیارد سامانی مبلغ‌ها از خود کرده شده است که با 105% نقشه تصدیق شده بودجت لایحه‌های دولتی سرمایه‌گذاری برای نیم ساله یکم سال 2025
баробар мебошад. субъекти дигаре ки дар ин минтақа фаъолияти хуб дорад ҷамъияти дорои масъулияташ маҳдуди ауфен истеҳсоли конструксияҳои металлӣ мебошад. корхонаи истеҳсоли ауфен оид ба коркарди металл ва истеҳсоли конструксияҳои металлӣ дар масоҳати 4 гектар бо сармоягузории ҷумҳурии мардумии чин дар ҳаҷми 15 миллион доллари амрикоӣ сохта шудааст. ҳаҷми истеҳсоли солонаи корхона 120 000 тонна металлро ташкил дода, дар он таъсиси 82 ҷойҳои кори холӣ дар ояндаи наздик боз барои 200 нафар ҷойи корӣ пешбинӣ карда шудааст. корхонаи мазкур конструксияи металлии хонаҳои то 50 ошона барои нерӯгоҳи барқии обӣ, бомбпӯшҳо, пулҳо, гармхонаҳо ву ангарҳо истеҳсол намуда ба хориҷи кишвар содирот карда мешаванд. бо мақсади ноил гардидан ба ҳадафи 4 миллии саноатикунонӣ бо суръати мамлакат ва баланд бардоштани некӯҳаволии сокинон ҳоло дар минтақаи озоди иқтисодии Данғара дар маҷмӯъ наздики 600 ҷойи корӣ ташкил гардидааст ва ин раванд дар ҳолати рушд қарор дорад. дар паёми солонаи президенти мамлакат ба маҷлиси олӣ дар самти ҷалби сармояи хориҷию ватанӣ таъкид рафт ки барои осон намудани дастрасии бахши хусусӣ ба захираҳо, хизматрасониҳои давлатӣ, иттилоот, воситаҳои арзони молиявӣ, технология ва донишҳо барои баланд бардоштани рақобатнокӣ, истифодаи зеҳни сунъӣ, таҳияву татбиқи лоиҳаҳои сармоягузорӣ ва таҳкими мавқеи онҳо дар бозорҳои ватаниву хориҷӣ тадбирҳои мушаххас андешида шаванд. ҳасанзода Гулизор, Далери Шариф, Намозали Эргаш, Ахбор.